کالے لوگ گھر عام جیہا اندر بݨا چھوڑے نا، حویلی ݙے تے جیڑھا گیٹ لیندے ہن، اوکوں خوبصورت لیندے ہن۔ بڑا جوڑ تے اچھا جیہا کر۔ تے لوگ انہیں کوں پچھدے ہن، اللہ دے بندے، اتنا گھر سوہݨا نہیں وے بݨوایا، جتنا دروازہ سوہݨا بݨوایا۔ تے مکہ آلے آہدن، گھر تاں ہر کہیں کائنی آوݨا، دروازے توں ہر کہیں لنگھݨا۔ اندر تاں نعرۂ تکبیر! نعرۂ تکبیر! نعرۂ رسالت! نعرۂ رسالت! نعرۂ حیدری! نعرۂ حیدری! ٹھیک ہو ڳیا۔ او آہدے ہن، توجہ تیری میرے پاس۔ او آہدے ہن کہ گھر اچ کئی کئی آندے، دروازے توں ہر کوئی لنگھدے۔ ٹھیک ہے۔ جس ویلے دروازے توں لنگھسن نا، ݙیکھسن، سوچیسن جو جئیں کوٹھی دا دروازہ ایݙا سوہݨا ہے، پتہ نہیں اندر کوٹھی کیݙی سوہݨی ہے۔ واہ، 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 واہ۔ انہاں دے مزاج کوں سمجھݨ رسول اپݨے تعارف توں پہلے اپݨے بھرا علی دا تعارف کرائے۔ بے شک۔ جے میں شہر علم ہاں، علی اوندا دروازہ ہے، پہلے علی کوں سمجھو۔ تہاݙی سمجھ اچ علی نہیں آندا، تساں رسول کوں سمجھݨ لڳ ڳیو۔ رسول علی دا سردار ہے۔ علی